يۇقىرىقى دوكلاتنىڭ داۋامى، ۋەتەندىشىم، شۇنداق چوڭقۇر تەسىر كۆرسىتىدۇ جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋىتىگە بۇ دوكلات. بۇ دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى يەنە. ئامېرىكا شۇنى بىلىپ يەتتىكى، جۇڭگوغا نورمال سودىدا، ئەبەدىي نورمال سودىدا ئېتىبار بېرىش ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋەتلىرىگە ھېچقانداق ياخشىلىق ئېلىپ كېلەلمىدى. شۇنداقلا ئامېرىكا ئۈمىد قىلغان جۇڭگودا قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىش خىياللىرىمۇ ئىشقا ئاشمىدى. قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات دېگەندە ئىجتىمائىيلاشقان ياكى تۈزۈملەشكەن ئىجتىمائىي سىياسىي تۈزۈمنىڭ قۇرۇلمىسىنى ئۆزگەرتىش شەكلىدەك. مەسىلەن، ئوچۇق ئېيتقاندا، بۇ بىۋاسىتە يېتىپ كېلىپ جۇڭگو مەمۇرىيىتىنىڭ قۇرۇلمىسى، قايسى بىر ئۆلكە، قايسى بىر ئاپتونوم رايون، قايسى بىر شەھەرگە مەركەز قارايدىغان شەھەر ۋە قايسى نېفىت رايونى، مۇشۇ قۇرۇلمىلارنىڭ ھەممىسىنى ئۆزگەرتىش. شۇنىڭغا چېتىشلىق مۇشۇنداق سۆزلەپ كەلدۇق، لېكىن ھازىرغىچە بۇ ھېچقانداق ئەمەلگە ئاشمىدى. بۇنىڭ ئەكسىچە، ئامېرىكىنىڭ ئىككى تەرەپ مۇناسىۋىتىدىكى ھالقىلىق ئىقتىساد مەسىلىلىرى كۆرسىتىدىغان تەسىرىنى ئاجىزلاشتۇرۇۋەتتى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا جۇڭگو بىلەن بولىدىغان سودا مۇناسىۋەتلىرىدىكى سىياسەت ماددىلىرىنى قايتىدىن ئۆزگەرتىش لازىم. بۇرۇن ئامېرىكا جۇڭگو سودىسى قايسى سىياسەت بويىچە ئېلىپ بېرىلدى؟ بۇرۇن ئامېرىكا جۇڭگو سودىسى قانداق قانۇن، قانداق نىزامنامە، قانداق ماددىلار بويىچە ئېلىپ بېرىلدى؟ بۈگۈن ئۈزۈل-كېسىل ئۆزگەرتىلىشى كېرەك. دىققەت ھە، ۋەتەندىشىم، ئۆزگەرتىشى لازىم. ھەمدە دۆلەت ۋە پارتىيەنىڭ كۈچىگە تايىنىپ، ئىقتىساد رىقابەت ئېلىپ بارىدىغان ئىستراتېگىيەلىك رىقابەتچىنىڭ ئامېرىكىغا كەلتۈرىدىغان ئېغىر خەتىرىنى بىلىپ ئېلىشىمىز لازىم. ئوچۇق ئېيتىپتۇ. جۇڭگودا سودا تىجارەت پارتىيەنىڭ، جۇڭگودا سودا تىجارەت ئارمىيەنىڭ، جۇڭگودا سودا تىجارەت دۆلەت كۈچى بىلەن بولىدۇ. مەسىلەن، بىر شىركەت چەت ئەل شىركىتىگە، نېمە، بىر دۆلەت ئىگىلىكىدىكى شىركەت چەت ئەلگە مەبلەغ سالىدىغان بولسا، رىقابەتكە كىردى دېگەن گەپ. دۇنيادا، دۇنيا بازىرىدا رىقابەتكە كىردى دېگەن گەپ. ئەگەر رىقابەتتە يېڭىلىپ قالىدىغان بولساڭ، ئېنىڭ تۆلىگەن بەدەل تۆلىگەن زىيانلىرىڭنىڭ ھەممىسىنى جۇڭگو ھۆكۈمىتى ياكى دۆلەت ساڭا تۆلەپ بېرىدۇ. قورقما، رىقابەتكە چۈشۈۋەر. بۇ ۋاقتىدا دۆلەت قوللىغان رىقابەت كۈچى، جۇڭگونىڭ سودا تىجارىتى. ئامېرىكا ۋە غەرب شىركەتلىرىنىڭ رىقابەت كۈچى دۆلەت قوللىغان ئەمەس. ئۇ ئۆزىنىڭ تىرىشچانلىقى بىلەن قۇرۇلغان شىركەتلەر، ئۆزىنىڭ ئىقتىدارى بويىچە رىقابەتلىشىدىغان شىركەتلەر. ياكى دۆلەتلەر، غەرب دۇنياسى دۆلەتلىرىنىڭ سىياسىتى بۇ شىركەتلەرنى ئۇ تەرەپ، بىر تەرەپ قىلىدىغان سىياسەت ئەمەس. دوكلاتتا مۇنداق چاقىرىق قىلىندى: نۆۋەتتە جۇڭگو بەھرىمەن بولۇۋاتقان تاموژنا بېجى تۈرلىرى ۋە دەرىجىلىرىنى تەرتىپكە سېلىپ، ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا بېرىلىدىغان نورمال تاموژنا بېجى، بىرىنچى جەدۋەلدىكى تاموژنا بېجى تۈرلىرىدىن چىقىرىپ تاشلاپ، بۇ قېتىم پۈتۈنلەي ئوخشىمايدىغان بىر شەكىلدە جۇڭگودىن ئەڭ يۇقىرى نورمىلىق باج ئېلىشنى يولغا قويۇش لازىم. قېنى. ئەپەندىشىم، بىز باشتا ئېيتتۇققۇ، 20-ئەسىرنىڭ 1970-يىللىرىنىڭ ئالدى كەينىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگوغا يېقىنلىشىپ، سىياسىي جەھەتتە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش قەدەم تاشلىغان يىللاردا، ئىقتىسادىي جەھەتتە ياردەم بېرىپ، جۇڭگوغا كىرىپ كەلگەن ئامېرىكا شىركەتلىرىنىڭ شۇ ۋاقىتتىكى سانى قانچە، بۇنى بىلمەيمىز. شۇ ۋاقتىدا ئامېرىكا شىركەتلىرى جۇڭگوغا كىرىپ، جۇڭگونى ئىقتىسادىي گۇمرانچىلىقتىن دەسلەپكى قەدەمدە قۇتۇلدۇرغان شىركەتلەر ئىدى. شۇ ۋاقىتتا بىزنىڭ ئېسىمىز قېلىشىچە، جۇڭگو جەمئىيىتىنىڭ جەنۇبىدىكى بەش ئۆلكە، گۇاڭدۇڭ، گۇاڭشى، يۈننەن، گۇاڭشى، يۈننەن دەيدىغان بۇ جەنۇبتىكى ئۆلكىلەر، بەش ئۆلكە. ئاشۇ ئۆلكىدە ئىشلەپ چىقىرىلغان تاۋار مەھسۇلاتلار ئىمپورت شەكلىدە ئامېرىكىغا كىرىشى كېرەك، ئېكسپورت شەكلىدە ئامېرىكىغا چىقىرىلىشى كېرەك. شۇ ۋاقىتتا ئامېرىكا 10 دوللار باج ئالىدىغان بىر قىسىم تاۋار ۋە بىر شەكىللىك تاۋارلاردىن جۇڭگو مېلىدىن 1 دوللار باج ئالدى، ۋەتەنداش. قانداقكەن ياردەم دېگەن قانداق بولىدىكەن؟ شۇ ۋاقىتتا جۇڭگو ئىقتىسادى گۇمران بولدى، مەن ياردەم قىلىمەن دېدى. ئامېرىكا 10 دوللار ئورنىغا 1 دوللاردىن تاموژنا بېجى ئالدى، ۋەتەنداش. بۈگۈنچە ئەمدى سەن شۇ سىياسەتنى قوللىنالامسەن؟ جۇڭگونىڭ مېلى كىرىدۇ ئامېرىكا بازىرىغا ئېكسپورت. ئامېرىكا ئىمپورت قىلىدۇ. بۈگۈن يەنە شۇ يول بىلەن جۇڭگوغا مۇئامىلە قىلالامسەن؟ ياق، دەپتۇ. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا پەۋقۇلئاددە كومىتېتى تەييارلىغان دوكلاتتا ياق. ئەمدى ئۇ كۈنلەر كەتتى. نېمە دەيدۇ بۇ يەردە؟ باج ئېلىشنى يولغا قويۇشىمىز لازىم. ئەڭ يۇقىرى نورمىلىق باج ئېلىش يولغا قويۇشىمىز لازىم. ما گەپ ئېسىڭىزدە بولسۇن. بۇرۇن 10 دوللارغا 1 دوللاردىن باج ئېلىپ كەلگەن بولساق، بۈگۈن 10 دوللارغا 30 دوللاردىن، 40 دوللاردىن باج ئالىمىز. ئەڭ يۇقىرى نورمىدا باج ئېلىش دەيدۇ. نەگە بارىدۇ جۇڭگونىڭ ئىقتىسادى؟ بۈگۈنكى ئىقتىسادىي ئەھۋالنى باشتا سۆزلىدۇق. جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى شۇ تەرىقىدە تەرەققىي قىلىۋاتىدۇ يا توختاپ قالدى شۇ تەرىقىدە دېسىڭىز، ئەمدى بۈگۈن دۆلەت مەجلىسىنىڭ دوكلاتى بۇ ئېلان قىلىندى، بۇ ئىجرا بولىدۇ، مانا بىرىنچى بولۇپ يېلېن خانىم ئىجرا قىلىدىغان. دېسىڭىز، بۈگۈنكى جۇڭگو ئىقتىسادىنىڭ ئەھۋالى شۇنداق بولۇپ تۇرغاندا، بۇ بېسىمنى جۇڭگو قانداق كۆتۈرۈشى مۇمكىن؟ ھازىر دەرھال يولغا قويۇلىدۇ دېمىسىمۇ، لېكىن بۇنىڭ روھىي جەھەتتىكى زەربىسى جۇڭگو ئىقتىسادىغا ياكى ھودۇقۇپ تۇرغان جۇڭگو شىركەتلىرىنى قالايمىقان تەرتىپتىن چىقىرىپ، قالايمىقان بىر ھالەتكە كەلتۈرۈپ قويسا، مۇشۇ زەربە يەنە جۇڭگونىڭ ئىقتىسادى نېمە بولىدۇ دەۋەرسىڭىز، بولۇۋېرىدىغۇ، ۋەتەنداش. جۇڭگودىن ئەڭ يۇقىرى نورمىلىق باج ئېلىشنى يولغا قويۇشىمىز لازىم. ئەگەر دۆلەت مەجلىسى قانۇن تۇرغۇزۇپ، قانۇننى ھەقىقىي ئەمەلىيلەشتۈرىدىغان بولسا، بۇ ئەلۋەتتە جۇڭگوغا بېرىلگەن سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئۆزگەرتىۋېتىدۇ ۋە جۇڭگونىڭ بازار رىقابەت كۈچىنى ئاجىزلاشتۇرىدۇ. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بۇ كومىتېتنىڭ رەئىسى گالاگېر مۇنداق كۆرسەتتى: جۇڭگوغا ئەبەدىي نورمال سودا ئېتىبار بېرىش كېرەكمۇ يوق؟ ھازىر دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە ئوتتۇرىسىدا كەسكىن مۇنازىرە بولۇۋاتىدۇ. مەن، ئەلۋەتتە، جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئۈزۈل-كېسىل ئەمەلدىن قالدۇرۇشنى قوللايمەن. لېكىن بۇنى ئىلگىرى سۈرۈشنىڭ دەرىجىسى ئىنتايىن زور، چېتىلىدىغان مەزمۇنلار ئىنتايىن مۇرەككەپ، دەيدۇ پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى، ئاۋام پالاتا ئەزاسى مايك گالاگېر. دوكلات ئېلان قىلىنىشتىن بىر ئاي بۇرۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سان فرانسىسكو سۆھبىتىنى ئۆتكۈزدى. لېكىن پەۋقۇلئاددە كومىتېتقا قاتناشقان ئىككى پارتىيە مەنسۇپلىرى، دائىرىلىرى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: كىشىلەر دىققەت قىلىۋاتقان سان فرانسىسكو سۆھبىتى بىزنىڭ سىياسەت تەكلىپىمىزگە، يەنى دۆلەت مەجلىسىنىڭ يۇقىرىقىدەك سىياسەت تەكلىپىگە ياكى دوكلاتنىڭ مەزمۇنىغا ئېلان قىلغان دوكلاتىمىزغا ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدۇ. ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدۇ. دېمەك، مانا سىياسەت، ۋەتەندىشىم، مانا سىياسەت. تەھلىل قىلاي دېگەنتىم ھازىر. ئۆيۈمگە مېھمان كېلىپ قالدى، كەچۈرۈڭ.